بسم الله الرحمن الرحيم اللہ جي نالے سان جے کو وڈو مہربان ائی رحم کندڑ آہے الف لام را کتاب احکمت آیاته ثم فصلت من لدن حکیم خبیر الف لام را ہی کتاب آہے جہن جو آیتوں مضبوط بنیادن تے قائم آہن ऐं ख़ूब खोले चिटीअ तरह पेश कयल आहिनि हिकु दानाई वारे ऐं बाख़बर हस्तीअ जे तरफ़ां त सवाइ अल्लाह जे ॿिए कंहिंजी बि बंदगी न करियो मां संदसि पारां तव्हांखे ख़बरदार करण वारो बि आहियां ऐं ख़ुशख़बरी ॾींदड़ बि وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُمَتِّعْكُمْ مَتَاعًا حَسَنًا إِلَى أَجَلٍ مُسَمَّى وَيُؤْتِ كُلَّ ذِي فَضْلٍ فَضْلَهُ وَإِن تَوَلَّوْا فَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ كَبِيرٍ اي پڻ تما پاجي رب کا معافي گھرو اي وري ڏاوس موٽي پو ته هو هڪ مقرر ڪيل مدت تائين तव्हांखे तमामु सुठो ज़िंदगी गुज़ारण जो सामान ऐं हर फज़ुल वारे खे संदसि फज़ुल अता कंदो पर जेकॾहिं तव्हां मुंहुं मोड़े वेंदो त मां तव्हांजे बारे में हिकिड़े निहायत भवायते ॾींहं जे अज़ाब खां डिॼां थो तव्हां सभिनी खे अल्लाह ॾांहुं ई मोटी हलणो आहे ऐं हू सभु कुझु करे सघंदड़ आहे الا انهم يذنون صدورهم ليستخفوا من الا حين يستغشون ثيابهم يعلم ما يسرون وما يعلنون انه عليم بذات الصدور خبردار پانن سينن کي پيا تھا ويڙين سيڙين ته جي کاوس لکي ونجن خبردار جڏهن اوه ڪپڙا ڍڪيندا آهن ته الله سندن لڪايل کي به ڄاڻندو آهي त पधरे कयल खे बि हू त उन्हनि ॿुझनि खां बि वाक़िफ़ आहे जेकी सीननि में समायल आहिनि ज़मीन में हलंदड़ चलंदड़ को बि साह वारो अहिड़ो न आहे जंहिंजे रिज़्क जो ज़िमो अल्लाह ते न हुजे ऐं जंहिं बाबति हू न ॼाणंदो हुजे त उहो रहे किथे थो ऐं किथे थो सांभियो वञे सभु कुझु हिकिड़े निहायत चिटे किताब में लिखियलु आहे الذي خلق السماوات والارض في سته ايام وكان عرشه على الماء ليبلوكم ايكم احسن عملا ولئن قلت انكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا ان هذا الا سحر مبين اي هوي آهي جه آسمان ۽ زمين کي छहनि ॾींहनि में पैदा कयो जॾहिं जो इन खां अॻु संदसि अर्श पाणीअ ते हो त जीअं तव्हांखे आज़माए त तव्हां में केरु आहे सुहिणा अमल कंदड़ हाणे जेकॾहिं ऐं नबी तूं ॿुधाईनि थो त ऐं इंसानो तव्हां मरण खां बाद वरी उथारिया वेंदव त मुनकिर हिकदमि चवणु लॻनि था त इहो त पधरो जादू आहे وَلَئِنْ أَخَّرْنَا عَنْهُمُ الْعَذَابَ إِلَىٰ أُمَّةٍ مَّعْدُودَةٍ لَّيَقُولُنَّ مَا يَحْبِسُهُ أَلَا يَوْمَ يَأْتِيهِمْ لَيْسَ مَصْرُوفًا عَنْهُمْ وَحَاقَ بِهِم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ اي جيڪر اسان هڪڙي خاص مدت تائين خاون عذاب ٽاريون ٿا ته چوڻ لڳن ٿا ته ڪهڙو روڪيو اٿس ॿुधी छॾियो जंहिं ॾींहुं उन ई अज़ाब जो वक़्तु अची वियो त उहा कंहिंजे बि टारण सां न टरंदी ऐं खेनि उहा ई शइ वकोड़ी वेंदी जंहिं ते हू ठठोलियूं कंदा हुआ وَلَئِنْ أَذَقْنَا الْإِنسَانَ مِنَّا رَحْمَةً ثُمَّ نَزَعْنَاهَا مِنْهُ إِنَّهُ لَيَئُوسٌ كَفُورٌ जेकॾहिं असां इंसान खे पंहिंजी रहमत सां नवाज़ण खां पोइ वरी खेसि उन खां महरूम था करियूं त हू मायूस थी वञे थो ऐं नाशुकरी करण लॻे थो وَلَئِنْ أَذَقْنَاهُ نَعْمَاءَ بَعْدَ ضَرَّاءَ
مسته ليقولن ذهب السيئات عني إنه لفرح فخور ऐं जेकॾहिं उन ई मुसीबत खां पोइ जेका मथिस आई हुई असां खेसि नेमत जो था मज़ो वठायूं त चए थो त मूं तां त विया सभु ॾुख लही ऐं फूंड में भरिजी ॿ टाकूं हणण लॻे थो إلا الذين صبروا وعملوا الصالحات أولئك لهم مغفرة وأجر كبير इन ॻाल्हि खां बचियल रुॻो उहे थियनि था जेकी सब्र कंदड़ ऐं नेक अमल कंदड़ आहिनि ऐं उहे ई आहिनि जिन लाइ माफ़ी बि आहे ऐं वॾो अजुर पिणु فَلَعَلَّكَ تَارِكٌ بَعْضَ مَا يُوحَى إِلَيْكَ وَضَائِقٌ بِهِ صَدْرُكَ أَن يَقُولُوا لَوْلَا أُنْزِلَ عَلَيْهِ كَنْزٌ أَوْ جَاءَ مَعَهُ مَلَكٌ إِنَّمَا أَنْتَ نَذِيرٌ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ وَكِيلٌ پوءِ اے نبي متى ائين ٿي جو تون انن ڳالهين ما جيڪي توڏا وحي ڪيون ٿيون وڃن कंहिं शइ खे छॾे ॾीं ऐं उन ॻाल्हि ते तुंहिंजो सीनो तंग थियण लॻे त हू चवंदा त हिन शख़्स ते को ख़ज़ानो छो न लाथो वियो आहे या इहो त हिन सां गॾु को फ़रिश्तो छो न आयो आहे तूं त रुॻो ख़बरदार कंदड़ आहीं बाक़ी हर शइ जो निगाहबान त अल्लाह आहे أَمْ يَقُولُونَ افْتَرَاهُ قُلْ فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ مُفْتَرَيَاتٍ وَادْعُوا مَنِ اسْتَطَعْتُمْ مِنْ دُونِ اللَّهِ إِنْ كُنْتُمْ صَادِقِينَ چا اوه چون تھا ته نبي يو كتاب پان ٺايو آهي چڠو جيڪڏهن ائين آهي ته ان جهڙيون 10 پانجو ٺايل صورتون آڻي ڏيکاريو ۽ الله کي ڇڏي باقي جيڪي به توهان جا آڌار آهن تن کي مدد لاءِ سڏي وٺو جيڪڏهن توهان سچا آهيو فَإِن لَمْ يَسْتَجِيبُوا لَكُمْ فَاعْلَمُوا أَنَّمَا أُنْزِلَ بِعِلْمِ اللَّهِ وَأَن لَّا إِلَٰهَ إِلَّا هُوَ فَهَلْ أَنْتُمْ مُسْلِمُونَ پوءِ جيڪڏهن اهي توهان جي نٿا مڃين ته ڄاڻي ڇڏيو ته اهو الله جي علم مطابق نازل ٿيو آهي ۽ الله کان سواءِ ٻيو ڪو به معبود ڪونهي چا پوءِ توهان ڪنڌ جھڪائڻ وارا ٿيندو من كان يريد الحياة الدنيا وزينتها نوف إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون جيڪي ماڻهو بس هن دنيا جي زندگي ۽ ان جي سيگار جي ڪڍ آهن انهن جي ڪئي ڪمائي جو سارو پھل اسان کين هتي ٿا ڏئي ڇڏيون ۽ ان ۾ کين ڪا به ڪس نٿي لڳائي وڃي الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون پر آخرت میں انہن لائے سوائے باہے جی بیو کچھ بھی نہ ہے جیکی کچھ دنیا میں گھڑیو ہواں سو سب چٹ تھی ویون ایں سندن سارو عمل تا آہے کوڑ تے بدل أَفَمَنْ كَانَ عَلَى بَيِّنَةٍ مِّنْ رَبِّهِ وَيَتْلُوهُ شَاهِدٌ مِّنْهِ وَمِنْ قَبْلِهِ كِتَابُ مُوسَى إِمَامًا وَرَحْمَةً أُولَئِكَ يُؤْمِنُونَ بِهِ وَمَنْ يَكْفُرْ بِهِ مِنَ الْأَحْزَابِ فَالنَّارُ مَوْعِدُهُ فَلَا تَكُ فِي مِرْيَةٍ مِّنْهِ إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون پوءِ بھلا جيڪو شخص پنهنجي رب جي طرفان هڪ پڌري ثبوت وارو هو جنهن جي پٺيان هڪ شاهد پڻ پروردگار وٽان اچي ويو ۽ اڳ ۾ موسا جو کتاب به اڳواڻ ۽ رحمت بڻجي آيل موجود هو اهڙا ماڻهو ئي ته ان تي ايمان آڻيندا ۽ انساني ٽولن مان جيڪو به انڪار كندو ت ان لاءِ جنهن جاءِ جو واعدو ٿيل آهي سا دوزخ آهي تنهن ڪري اي نبي تون ان شيءِ جي باري ۾ ڪنهن به شڪ ۾ نه پئو اهو ته حق ئي آهي تنهنجي رب جي پار کان پر گھڻا ماڻهو نٿا مڃين ومن أظلم ممن افترى على الله كذبا أولئك يعرضون على ربهم ويقول الأشهاد هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين أي أن ماهو کان وڌيڪ ظالم بيو ڪير هوندو جيڪو الله تي ڪوڙ مڙي اهڙا ماڻهو پنهنجي رب آڏو پيش ٿيندا
ऐं शायदि शाहिदी ॾींदा त इहे आहिनि उहे माण्हू जिन पंहिंजे रब ते कूड़ मड़ियो हो। ॿुधी छॾियो त अल्लाह जी लानत आहे ज़ालिमनि ते। الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة هم كافرون انهن ظالمن تي جيڪي الله جي واٽ کان ماڻهن کي روڪين ٿا ۽ ان کي ڊنگو ڦڏو ڪرڻ چاهين ٿا ۽ آخرت جو انڪار ڪن ٿا اولئك لم يكونوا معجزين في الارض وما كان لهم من دون الله من اولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون وهي زمين ۾ الله کان زور نہ ہوا ۽ نڪي الله کان سواءِ سندن کو مددگار ئي هو انهن کي هاڻي بيڻو عذاب ملندو هو نه ڪنهن جي ٻڌي ٿي سگهيا ۽ نه وري پاڻ ئي ٿي ڪجهه ڏٺاون اولئك الذين خسروا انفسهم وضل عنهم ما كانوا يفترون هي ماڻهو آهن جن پان کي پان ٽوٽري ۾ وڌو آهي ۽ کاون اهو سڀ ڪجهه گم ٿي ويو جيڪو گھڙيو هو لا جرم انهم في الاخره هم الاخسرون پڪي پڪ اهي ماڻهو هي آخرت ۾ سڀ کان وڌيڪ ٽوٽي ۾ پيل هوندا ان الذين امنوا وعملوا الصالحات واخبتوا الى ربهم اولئك اصحاب الجنه هم فيها خالدون باقي جن ماڻهن ایمان آندو ۽ نيڪ عمل ڪيا ۽ پاڻ کي پنهنجي رب آڏو فنا ڪري ڇڏياون ته بيشڪ اهي جنتي آهن ۽ جنت ۾ هو سدائين رهندا مثل الفريقين كالأعمى والأصم والبصير والسميع هل يستويان مثلا أفلا تذكرون انهن ٻنهي ڌرين جو مثال ائين آهي جيئن هڪ ماڻهو ته هجي اندھو ۽ ٻوڙو ۽ ٻيو هجي ڏسندڙ ۽ ٻڌندڙ ڇا اهي ٻئي برابر ٿي سگهن ٿا ڇا توهان ڪو سبق نه پرائيندو وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُبِينٌ اسان نوح کي سندس قوم ڏانهن موڪليو هو هن چيون مان توهان کي کولي ٿو خبردار ڪريان أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ أَلِيمٍ ته الله کان سواءِ ٻي ڪنهنجي به بندگي نه ڪريو نه ته مونکي ڊپ آهي ت ڪنهن ڏينهن توهان تي دردناڪ عذاب اچي پوندو فقال الملأ الذين كفروا من قومه ما نراك الا بشرا مثلنا وما نراك اتبعك الا الذين هم اراذلنا بادي الراي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين موٽ ۾ سندس قوم جي چڱن مڙسن جن سندس ڳالهه مڃڻ کان انڪار ڪيو هو چيو ته اسان جي نظر ۾ ته تون بس اسان جهڙو ئي هڪ انسان آهين ۽ اسان ڏسون ٿا ته اسان جي قوم مان به بس اهي ماڻهو جيڪي اسان وٽ گهٽ درجي وارا هئا بنا سوچ جي کڻي تنهنجي ڪڍ لڳا آهن ۽ اسان کي ته اهڙي ڪا به ڳالهه ڏسڻ ۾ نٿي اچي جنهن ۾ توهان اسان کان متبرو هجو بلڪي اسان ته سمجهون ٿا ته توهان کوڑا آهيو قال يا قوم ارايتم ان كنت على بينه من ربي واتاني رحمه من عنده فعميت عليكم ان الزمكموها وانتم لها كارهون هن چيون اي منهنجي قوم مونکي ٻڌايو ته جيڪڏهن مان پنهنجي رب جي طرفا هڪ پدري ثبوت تي به بيٺل هوس ۽ وري هن مونکي پنهنجي خاص رحمت سان به نوازي ڇڏيو جيڪا کڻي توهان کي نظر نه ايندي هجي ته پوءِ باقي اسان وٽ ٻيو ڪهڙو ذريعو آهي جو توهان مڃڻ نه گھرندا هجو ت به اهو زوري کڻي توهان جي مٿان مڙيو ويا قوم لا اسالكم عليه مالا ان اجري الا على الله وما انا بطارد الذين امنوا انهم ملاقو ربهم ولكني اراكم قوما تجهلون اي قوم ما هن کا ملائے تواں کان کو مال کون تو گھرا مو جو اجر تو اللہ دے ذمہ آہی اے ما انہن مانن کے بھی تڑن وارو نہ آیا جن مو جی گال منی آہی ہو پان ہی پاجے رب وٹ پیش چھن وارا آہن پر ما دسا تو تواں مانو آہی جہالت میں پیل ویا
القوم من ينصرني من الله إن طردتهم أفلا تذكرون اي قوم جيڪڏهن ما انن ماڻهن کي پان کان تڙيو ته الله جي پڪڙ کان منهنجي واهر ڪير ڪندو تہان جي سمجھ ۾ ڇا ايتري ڳالهه به نٿي اچي ولا اقول لكم عندي خزائن الله ولا اعلم الغيب ولا اقول اني ملك ولا اقول للذين تزدري اعينكم لن يؤتيهم الله خيرا الله اعلم بما في انفسهم اني اذا لمن الظالمين اي ما تما کي اي ڪون ٿو چوان ته مون وٽ کو الله جا خزانا آهن نكي اهو ٿو چوان ته مون کي غيب جو علم آهي ۽ نما اهو ٿو چوان ته ما کو فرشتو آهيان ۽ اهو به ما نٿو چئي سگهان ته جن کي توهان جو اکيون حقارت سان ٿيو ڏسن انهن کي الله کا بھلائي نه ڏني آهي انهن جي اندر جو حال الله ئي ٿو بهتر ڄاڻي جيڪڏهن مون ائين چيو ته پڪ ڄاڻو ته ظالم ٿي پوندس قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين نيت انن مانن چيو ته اي نوح تو اساسا جھگڙو ڪيو آهي ۽ تمام گھڻو ڪيو ٿي هاڻي ته بس آن اهو عذاب جنهن جي اسان کي دھمڪي پيو ڏي جيڪڏهن سچو آهي قال انما ياتيكم به الله ان شاء وما انتم بمعجزين نوح جواب ڏنو اهو ته الله ئي آڻيندو جيڪڏهن گهري آهي ۽ توهان کي اها طاقت ناهي جو ان کي روڪي سگهو ولا ينفعكم نصحي ان اردت ان انصح لكم ان كان الله يريد ان يغويكم هو ربكم واليه ترجعون ہانے جے ماں تمہاں جی کا خیر خواہی کرن بھی گھرا تو مجھے خیر خواہی تمہاں کے کو فائدو نہ تھی پہنچائے سگے جنہیں اللہ ہی تمہاں کے بھٹکائے چھڑن جو ارادو کرے چھڑے ہو جے وہی تمہاں جو رب آئے اے ڈاؤں سے تمہاں موٹایا ویندو ام یقولون افتراہ قل ان افتریتہ فعلی اجرامی وانا بریء مما تجرمون اے نبی چھا یہ مانو چون تھا تو ان مانو یہ سب کچھ پان ٹھاہیو آہے چوین تو جیکر یہ مو پان ٹھاہیو آہے تو مجھے ڈوہ موتے ہی آہے این جیکو ڈوہ تمہاں پیا کریو ماں ان کا آجو آئے ہاں وَأُوحِيَ إِلَى نُوحٍ أَنَّهُ لَن يُؤْمِنَ مِن قَوْمِكَ إِلَّا مَن قَدْ آمَنَ فَلَا تَبْتَئِسْ بِمَا كَانُوا يَفْعَلُونَ نوح ڈاں وہی کیو ویو تہ تنہنجی قوم ما جن ایمان آندو سو آندو ہانے کو بھی نہ آنیندو تنہیں کرے سندن کرتوتن جے دکھ میں نہ پاؤ واصنع الفلک باعیننا ووحینا ولا تخاطبنی فی الذین ظلموا انہم مغرقون اساں جی نظرداری ہیٹھ اساں جی وہی مطابق ایک بیڑی ٹھائن شروع کر ऐं ॿुध जिन माण्हुनि ज़ुल्म कयो आहे तिन बाबति मूंखे न चइजाइ इहे समूरा हाणे ग़रक थियण वारा आहिनि وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِن تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنْكُمْ كَمَا تَسْخَرُونَ نوح ٻيڙي ٺاهيندو رهيو ۽ سندس قوم جي سردارن مان جيڪو ٿيو اتا لنگهيو تئیں متس چتھرو تھے کیوں ہن چن جے کرے تماں اساں تے کھلو تھا تے اساں تماں تے ایں کھلو کنداسوں جے تماں کھلو کریو تھا فسوف تعلمون من یاتیہ عذاب یخزیہ ویحل علیہ عذاب مقیم سو تے تماں کے خبر پے جی ویندی تے کہتے تھو ایو عذاب اچے جے کو ان کے خار کندو ائی کہتے تھی اوہ سزا پے جکا ٹاری نہ ٹرندی حتى اذا جاء امرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين واهلك الا من سبق عليه القول ومن امن وما امن معه الا قليل تان جو جڏهن اسان جو حکم اچي ويو ۽ تنور ما پاڻي اُڀاميو ته اسان چيو ته هر قسم جي جانورن جو جوڙو ٻيڙي ۾ کڻ ऐं पंहिंजे घर वारनि खे बि सवाइ उन्हनि जे जिन जी पधराई
अगे ही थी चुकी आहे उन में चाढ़ ऐं उन्हनि खे बि खण जिन ईमान आंदो आहे ऐं उहे त हुआई थोरा जिन नूह सां गॾु ईमान आंदो हो وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور رحيم نوح چين چڑھی پاو ان میں اللہ جي نالے سان آهي ان جو هلن به ته ان جو بيهن به مونجو رب ڏاڍو غفور رحيم آهي وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا يا بني اركب معنا ولا تكن مع الكافرين بيڑی انن کي کھڻي چھولين جي وچ ۾ هلندي رهي ۽ هڪ هڪ چھولي جڻ ته جبل هئي نوح جو پٽ پري کندھي تي بيٺو هو نوح سڏي چيس پٽڙا اسا سان اچي چڙھ کافرن سان گڏ نه ٿيو قال سآوي الى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين هن جواب ڏنو ت ما هاڻي ٿو چڙھي وڃا ڪه جبل تي جيڪو مونکي پاڻي کان بچائي وٺندو نوح چيس اڄ ڪا به شيء الله جي حڪم کان بچائڻ واري ڪونهي سوائے ان جي جو الله ئي ڪنهن تي ڪو رحم ڪري ایترے میں ایک چھولی بینی جے وچ میں اچی وئی ہو بھی بڈن وارن میں شامل تھی ویو وقیل یا ارض بلعی ماءک ویا سماء اقلعی وغیض الماء وقضی الامر واستوت علی الجودی وقیل بعدا للقوم الظالمین حکم تھیو اے زمین پانجو سمورو پانی چوہی ونج اے آسمان रुक जी वञ सो पाणी लही वियो ऐं फ़ैसिलो चुकतू कयो वियो ऐं ॿेड़ी अची जूदीअ ते लॻी ऐं चयो वियो त परे थी वई ज़ालिमनि जी क़ौम ونادى نوح ربه فقال رب إن بني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين نوح پانجي رب کي پڪاريو ۽ چيائين اي منجا رب مونجو پٽ به ته مونجي گھر وارن ما آهي ऐं तुंहिंजो वादो त सचो आहे ऐं तूं सभिनी हाकमनि खां वॾो हाकिम आहीं قال يا نوح انه ليس من اهلك انه عمل غير صالح فلا تسالني ما ليس لك به علم اني اعظك ان تكون من الجاهلين جواب ۾ فرمايو ويو اي نوح اهو تنهنجي گھر وارن مان ناهي بيشڪ ان جا عمل چڱا نه آهن تنهن ڪري تون مون کان اها شيء نه گھر جنهن جي حقيقت کي تون نٿو ڄاڻي مان توکي فهمائش ٿو ڪريان ته پاڻ کي جاهلن جهڙو نه ڪر قال رب اني اعوذ بك ان اسالك ما ليس لي به علم والا تغفر لي وترحمني اكن من الخاسرين نوح عرض ڪيو اي منهنجا رب مان تنهنجي پناه ٿو گھران ان کان جو توکان اها شيء گھران جنهنجي مونکي کا ڄاڻ کانهي جيڪڏهن تون مونکي معاف نہ ڪيو ۽ رحم نہ ڪيو تمام برباد ٿي ويندس قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى امم ممن معك وامم سنمتعهم ثم يمسهم منا عذاب اليم حكم ٿيو اي نوح هيٺ لهو اسان جي طرفان سلامتي ۽ برڪتون آهن تو تي ऐं उन्हनि टोलनि ते जेकी तोसां गॾु आहिनि ऐं के टोला अहिड़ा बि हूंदा जिन खे असां कंहिं मुदत ताईं ज़िंदगीअ जो सामान अदा कंदासूं पोइ खेनि असां वटां दर्दनाक अज़ाब रसंदो تلك من انباء الغيب نوحيها اليك ما كنت تعلمها انت ولا قومك من قبل هذا فاصبر ان العاقبه للمتقين اي نبي اي غيب جو خبرو آهن جيڪي اسان تو ڏاه وحي ڪري رهيا آهيون هن کان اڳ نه تو انهن کي ڄاڻندو هوين ۽ نه تنهنجي قوم پوءِ صبر ڪر پچھاڑی تے متقین جی تھینی آہے وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون
ऐं आदडाह असां संदन भाउ हूद खे मोकिलियो। हुन चयुनि, ऐं मुंहिंजी क़ौम, अल्लाह जी बानप करियो, तव्हांजो उन जे खां सवाइ ॿियो को बि माबूद कोन्हे, तव्हां त रुॻो कूड़ा ठाह खणी ठाहिया आहिनि। يا قوم لا اسالكم عليه اجرا ان اجري الا على الذي فطرني افلا تعقلون اي مجي قوم انه کم تے ما تما کا کو اجرو نتو گھرا مجو اجر تا انه جي ذمي آهي جه موکي پيدا ڪيو آهي چا تما عقل نڌاريندو ويا قوم استغفروا ربكم ثم توبوا اليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوه الى قوتكم ولا تتولوا مجرمين اي مجي قوم پنهنجي رب کا معافي گھرو پوءِ انهي ڏا موٽي پو هو توهان تي آسمان ما واهر وهائي چڙيندو ۽ توهان کي طاقت ۾ گھڻو وڌائي چڙيندو ڏوهاري بڻجي منهن نه موڙيو قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين انن جواب ڏنو اي هود تون اسان وٽ کا چٽي ثابتي کڻي نه آيو آهين ۽ تنهنجي چوڻ تي اسان پنهنجن معبودن کي ڇڏڻ وارا نه آهيون ۽ نڪي تو تي ايمان آنڻ وارا آهيون نقول الا تراك بعض الهتنا بسوء قال اني اشهد الله واشهدوا اني بريء مما تشركون اسان ته چون ٿا ته اسان جي معبودن ما ڪنهن جي ڪا توتي مار پئي آهي هود چيون ما الله جي شاهدي ٿو پيش ڪريان ۽ توهان شاهد ٿجو ته توهان الله کان سواءِ ٻين کي به کڻي خدائي ۾ شريك بڻايو آهي مجھو انن سا کو بھی واسطو نہ ہے من دونه فكيدوني جميعا ثم لا تنظرون تما سبھی گرجی مجھے خلاف جکا کرنی اتھو سا کریو ائی مکھے کا مہلت نہ دیو انی توکلت علی اللہ ربی وربکم ما من دابۃ الا هو اخذ بناصيتها ان ربي على صراط مستقيم مجو آسرو تا اللہ تے آہے جکو مجو رب آہے ائی تواں جو رب آہے کو بھی سہوارو اڑو نہ آہے جہن جی چوٹی سندس ہتھ میں نہ ہوجے بے شک مجو رب صحیح راہ تے آہے فان تولوا فقد ابلغتكم ما ارسلت به اليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا ان ربي على كل شيء حفيظ جيڪڏهن توهان مو موڙيو ٿا ته موڙيو جيڪو پيغام ڏئي مونکي توهان ڏانهن موڪليو ويو آهي سو ته مان توهان کي پهچائي چڪو آهيان हाणे मुंहिंजो रब तव्हांजी जाइ ते ॿी कंहिं क़ौम खे आणींदो ऐं तव्हां संदसि कुझु बि बिगाड़े न सघंदो बेशक मुंहिंजे रब जी हर शइ ते नज़र आहे أمرنا نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ پوءِ جڏهن اسان جو حکم پهچي ويو ته اسان پنهنجي رحمت سان هود کي ۽ انهن ماڻهن کي جن سانس گڏ ایمان آندو هو بچائي ورتو ۽ ڏاڍي سخت عذاب کان کين بچايو سون وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد اي اتب عاد جن پنهنجي رب جي آيتن کان انڪار ڪيو ۽ رسولن جي ڳال نه مڃيو ۽ هر ڏاڍائي ڪندڙ حق جي دشمن جي چوڻ تي هليا واتبعوا في هذه الدنيا لعنة ويوم القيامة الا ان عادا كفروا ربهم الا بعدا لعاد قوم هود نيٺن دنيا ۾ بلانت پين تا قيامت جي ڏينهن به ٻڌو عاد پنهنجي رب سان كفر ڪيو ٻڌي ڇڏيو پري اُڇلايا ويا عاد هود جي قوم جا ماڻهو وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره هو أنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب
ऐं समूद ॾांहुं असां संदसि भाउ सालिह खे मोकिलियो। हुन चयुनि, ऐं मुंहिंजी क़ौम, अलाह जी बानप करियो, उन खां सवाइ तव्हांजो ॿियो को बि माबूद कोन्हे। उहो ई आहे जंहिं तव्हांखे धरतीअ मां पैदा कयो आहे ऐं इते ई तव्हांखे आबाद कयो अथई। सो खाउसि बख़्शिश घुरो ऐं ॾांहुसि मोटो। बेशक मुंहिंजो रब वेझो ऐं क़बूल कंदड़ आहे। قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب انہن چیس اے صالح ہن کا اگت تو اسا منج اڑو مانو ہوئے جے میں وڈی امید ہوئیو چھا تو اسا کے उन्हनि माबूदनि जी पूॼा खां रोकण थो घुरी जिन जी पूॼा असांजा अबा ॾाॾा कंदा हुआ। तूं जंहिं तरीक़े ॾांहुं असांखे सॾी पियो उन बाबति असां वॾे शक में पियल आहियूं, जंहिं त वेतर मुंझाए छॾियो आहे। قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة فمن ينصرني من الله إن عصيته فما تزيدونني غير تخسير صالح چيو اي قوم تما ٿورو ان ڳالهه تي به ڪو غور ڪيو آهي ته جيڪڏهن مون وٽ پنهنجي رب وٽان آيل هڪ چٽو ثبوت هو ۽ وري هن پنهنجي رحمت سان به مون کي نوازي ڇڏيو त पोइ अल्लाह जी पकड़ खां मूंखे केरु बचाईंदो जे मां संदसि बेफ़रमानी कंदुसि। तव्हां मुंहिंजे कहिड़े कमु अची सघो था सवाइ इन जे जो मूंखे अञा वधीक नुक़सान में विझी छॾियो। मुंहिंजी क़ौम वारो, ॾिसो ही अल्लाह जी ॾाची तव्हांजे लाइ हिकु निशानी आहे। इन खे छॾे ॾियो त अल्लाह जी ज़मीन में चरंदी वते ऐं इन सां का बि हथ चुरांद न कजो, न त बिना देर जे तव्हां ते अल्लाह जो अज़ाब ईंदो। فعقروها فقال تمتعوا في داركم ثلاثة أيام ذلك وعد غير مكذوب पर उन्हनि ॾाचीअ खे मारे विधो, तंहिं ते सालिया खेनि चिताव ॾिनो त हाणे बसि टे ॾींहं पंहिंजनि घरनि में मज़ा माणे वठो, इहो वाइदो आहे जो कूड़ो थियणो ई नाहे। नेठ जॾहिं असांजे फ़ैसिले जो वक़्तु अची वियो त असां पंहिंजी रहमत सां सालिह खे ऐं उन्हनि माण्हुनि खे जिन साणस गॾु ईमान आंदो हो बचाए वरितो ऐं उन ई ॾींहं जी ख़्वारीअ खां संदन बचाव कयोसूं। बेशक तुंहिंजो रब वॾी सघवारो ऐं ग़ालिब आहे। ऐं बाक़ी जिन माण्हुनि ज़ुल्म कयो हो तिन खे हिकु ज़बरदस्त कड़के पकिड़े वरितो ऐं हू पंहिंजे वसंदियुनि में ढूंढड़ा थी पइजी रहिया। كأن لم يغنوا فيها ألا إن ثمود كفروا ربهم ألا بعدا لثمود جو جن تہو انہن میں رہائی کو نہ ہوا بدھو سمود پانجے رب سا کفر کیو پوئے بدھی چھڑیو تا سمود ان تے پھٹکار ہو جے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ اي ابراهيم وٽ اسان جا فرشتا خوش خبري کھڻي آيا چياون توتے سلام هوجي ابراهيم چيون ته تواں تي به سلام هوجي پوءِ اڃا کا ويرمئي نٿي ته ابراهيم هڪڙو بھگل کابو کھڻي آيو فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَى قَوْمِ لُوطٍ پر جڏهن ڏٺائي ت سندن هٿ کاڌي ڏانهن نٿا وڌن ت کاون شڪ جي پيو ۽ دل ۾ انهن کان ڀو ٿي پيس انهن چيس ڊڄ نه اسان ت لوط جي قوم ڏانهن موڪليا ويا آهيون و
وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. إبراهيم جي زالا بي بيٹھی ہوئی ايو بدھی هو کھلی بيٹھی پوئے اسا ان کے إسحاق اي إسحاق کان پوئے يعقوب جي خوش خبری دینی. قالت يا ويلتا أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب. هو چوڻ لڳي هاي مٺس ڇا ما هاڻي ڄڻي ديس جڏه جو ما ڪراڙي جوڙ ٿي وئي آهيان ۽ هي مونجو مُرس به ڪراڙو آهي هي ته ڏاڍي عجيب ڳالهه آهي. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. ملائكن چيو الله جي حكمت تي تعجب كرين إبراهيم جا گھر وارو تواں تي الله جي رحمت ۽ سندس برڪتون آهن ۽ بي شڪ الله نهايت ساراه جوگو ۽ وڏي شان وارو آهي. ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط. پوءِ جڏهن ابراهيم جو ڊپ دور ٿيو ۽ سندس دل خوش ٿي وئي ته لوط جي قوم جي باري ۾ اسان سان جھگڙو ڪرڻ لڳو. ان ابراهيم لحليم اواه منيب. حقيقت ۾ ابراهيم ڏاڍو بردبار ۽ نرم دل انسان هو ۽ هر حالت ۾ اسان ڏے رجوع ڪندڙ هو. يا ابراهيم اعرض عن هذا انه قد جاء امر ربك وانهم اتيهم عذاب غير مردود. اي ابراهيم انهي ڳال کان مڙي وڃ تنهنجي رب جو حکم ٿي چڪو آهي ۽ هاڻي انهن ماڻهن تي اهو عذاب اچڻو آهي ۽ ڪنهنجي به ٽاري نه ٽرندو. ولما جاءت رسلنا لوطا سيئ بهم وضاق بهم درعا وقال هذا يوم عصيب. ۽ جڏهن اسان جا فرشتا لوط وٽ پهتا ته هو انهن جي اچڻ کان سخت گھبرائجي ويو ۽ دل ۾ ڏاڍي مونجھ ٿيس ۽ چوڻ لڳو ته اڄ ته ڏاڍو مصيبت جو ڏينهن آهي. وجاءه قومه يهرعون اليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن اطهر لكم فاتقوا الله ولا تخزون في ضيفي اليس منكم رجل رشيد. سندس قوم جا ماڻهو وٽس ڊوڙندا آيا هو ته اڳي بدڪارين جا هراق هوا. لوط چيون ڀاورو هي مونجون نياڻيون اٿو اهي تمہاں لاءِ وڌيڪ پاڪ آهن ڪجهه الله کان ڊڄو ۽ مونکي مونجن مهمانن ۾ خوار نه ڪريو ڇا تمہاں ۾ ڪو به سڌريل ماڻهو ڪونهي. قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وانك لتعلم ما نريد. انن وراني ڏني توکي ته خبر آهي ته تنهنجي نياڻن ۾ اسان جو ڪو حق ڪونهي ۽ توکي ته اها به خبر آهي ته اسان کي ڇا گهرجي. قال لو ان لي بكم قوه او اوي الى ركن شديد. لوط چيو جيڪر مون وٽ ايتري طاقت هجي ها جو تواں کي جھلي سگھان ها يا ڪو مضبوط سهارو ئي هجي ها جو ان جي اوٽ وٺان ها. قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب. تڏهن فرشتن چيو اي لوط اسان تنهنجي رب جا موڪليل آهيون اهي ماڻهو توسان پڄي نه سگھندا سو اڃا ڪجهه رات هجي ت پنهنجي گھر وارن سميت نڪري پو ۽ ها تمام ڪو به پوئتي ڪنڌ ورائي نه ڏسي مگر تنهنجي زال گڏ نه هلندي جو جو هن سان به اهو ئي ٿيڻو آهي جيڪو انهن سان ٿيڻو آهي. انهن جي برباد ٿيڻ لاءِ صبح جو وقت مقرر آهي صبح ٿيڻ ۾ باقي ڪهڙي دير آهي. فلما جاء امرنا جعلنا عاليها سافلها وامطرنا عليها حجاره من سجيل منضود. پوءِ جڏهن اسان جي فيصلي جو وقت اچي ويو ته اسان انهي آبادي کي
मथे खणी ऊंधो करे छॾियो ऐं मथस पकल मिटीअ जे पथरनि जो वसकारो लाहे ॾिनो। مُسَوَّمَةً عِندَ رَبِّكَ وَمَا هِيَ مِنَ الظَّالِمِينَ بِبَعِيدٍ جن ماں ہر ایک پتھر تجھے رب وٹ نشان تھل ہو ائی اڑی سزا ظالمن کھا کا پریت نہ ہے۔ وَإِلَى مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ ولا تنقصوا المكيال والميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط۔ اي مدين وارن ڏاه اسان سندن ڀا شعيب کي موڪليو، هن چيو اي منهنجي قوم الله جي بانهپ ڪريو، ان کان سواءِ توهان جو ٻيو ڪو به معبود ڪونهي، ۽ ماپ طور ۾ کوٽ نه ڪريو، اڄ ته مان توهان کي سٺي حالت ۾ ڏسي رهيو آهيان، पर मूंखे डपु आहे त कंहिं ॾींहुं तव्हां ते अहिड़ो अज़ाब ईंदो जेको सभिनी खे वकोड़े वेंदो۔ وَيَا قَوْمِ أَوْفُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ ऐं मुंहिंजी क़ौम इंसाफ़ सां पूरी माप तौर करियो ऐं माण्हुनि खे संदन शयुनि में घटि न ॾियो ऐं धरतीअ ते फसाद न पखेड़ियो۔ بَقِيَّةُ اللَّهِ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُم مُؤْمِنِينَ وَمَا أَنَا عَلَيْكُمْ بِحَفِيظٍ۔ अलाह जी ॾिनल बचत तव्हां लाइ भली आहे जेकॾहिं तव्हां मोमिन आहियो، बाक़ी मां को तव्हां ते निगहबान न आहियां۔ قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد۔ انهن جواب ڏنو، اي شعيب، ڇا تنهنجي نماز ٿي توکي تلقين ڪري ته اسان انهن معبودن کي ڇڏي ڏيون جن جي پوجا اسان جا ابا ڏاڏا ڪندا هئا، या वरी पंहिंजो माल मिल्कियत पंहिंजी मर्ज़ीअ मुताबिक़ वधाइण छॾे ॾियूं، बस तूं ई हिकिड़ो बुरदबार ऐं सच ते हलंदड़ बचियो आहीं۔ قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب۔ شعيب چيون، اي منهنجي قوم، तव्हां पाण ई सोचियो त जेकॾहिं मां पंहिंजे रब वटां हिकिड़े चिटे सबूत वारो बि हुजां ऐं वरी हुन मूंखे पाण वटां भलो रिज़्क बि अता कयो ऐं मां हरगिज़ इहो नथो चाहियां त जिन ॻाल्हियुनि खां तव्हांखे रोकियां थो उहे पाण करियां، मां त फ़क़ति सुधारो आणणु थो चाहियां जेतिरे क़दुरु बि मुंहिंजो वसु पुॼे ऐं मां अल्लाह जी तौफ़ीक़ खां सवाइ कुझु बि नथो करे सघां، मुंहिंजो भरोसो त उन ते ई आहे ऐं हर ॻाल्हि में उन ॾांहुं ई रुजू कंदो आहियां۔ وَيَا قَوْمِ لَا يَجْرِمَنَّكُمْ شِقَاقِي أَن يُصِيبَكُم مِثْلُ مَا أَصَابَ قَوْمَ نُوحٍ أَوْ قَوْمَ هُودٍ أَوْ قَوْمَ صَالِحٍ وَمَا قَوْمُ لُوطٍ مِنْكُمْ بِبَعِيدٍ۔ ऐं मुंहिंजी क़ौम मूंसां तव्हां जी दुश्मनी मता तव्हां खे उन ई हद ते पहुचाए जो नेठ तव्हां ते बि अहिड़ो ई अज़ाब अची वञे जहिड़ो नूह، हूद ऐं सालिह जे क़ौमुनि ते आयो हो، ऐं लूत जी क़ौम त तव्हां खां घणो परे बि न आहे۔ واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود۔ तंहिं करे पंहिंजे रब खां माफ़ी घुरो ऐं उन ॾांहुं मोटी पओ، बेशक मुंहिंजो रब बाझारो ऐं पंहिंजी मखलूक सां मुहबत करण वारो आहे۔ قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهطك لرجمناك وما أنت علينا بعزيز۔ انهن چيو، اي شعيب، تو جو گھڻيون گاليون ته اسان کي سمجھ ۾ نٿيو اچن ۽ اسان ڏسون پيا ته تو اسان ۾ هڪڙو کمزور ماڻهو آهين، تنهنجي برادري نه هجي ها ته اسان ڪڏو ڪو توکي سنگسار ڪري ڇڏيو ها ऐं तूं असां खां को ॾाढो न आहीं۔
قال يا قوم أرهطي أعز عليكم من الله واتخذتموه وراءكم ظهريا إن ربي بما تعملون محيط شعيب چيون چا مونجي برادري تما لاي الله کان ڏاڍي آهي جو الله کي کڻي پٺي پويا ڪري چڏيو ٿو پڪ ڄاڻو ته جيڪي ڪجهه ڪيو پيا سو الله جي پڪڙ کان ٻاهر ناهي قوم اعملوا على مكانتكم اني عامل سوف تعلمون من ياتيه عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا اني معكم رقيب اي مجي قوم تما پانجي طريقي تي ڪم ڪندا رهو ۽ مان به پانجي طريقي تي ڪم ڪندو رهندس سگوئي توهان کي سُد پيجي ويندي ته ڪهتي ٿو ذلت وارو عذاب اچي ۽ ڪير ڪوڙو آهي تمام انتظار کريو ماں بھی تما سا گڈ انتظار کندڑ آہاں ولما جاء امرنا نجينا شعيبا والذين امنوا معه برحمه منا واخذت الذين ظلموا الصيحه فاصبحوا في ديارهم جاثمين نيٹ جڏهن اسان جي فيصلي جو وقت اچي ويو ته اسان پنهنجي رحمت سان شعيب ۽ سندس ساتھي مومنن کي بچائي ورتو ۽ جن ماڻهن ظلم پي ڪيو تن کي هڪڙي زبردست ددڪي هڻي ڊراهي وڌو جو هو پنهنجي گھرن ۾ اونڌا ٿي پئجي رهيا كأن لم يغنوا فيها ألا بعدا لمدين كما بعدت ثمود جن کي اتي ڪڏهن رهيا ئي نه هئا ٻڌو مدين وارا به اُڇلائي پري ڦٽو ڪيا ويا جيئن سمود وارا پري اُڇلايا ويا هئا ولقد ارسلنا موسى باياتنا وسلطان مبين اي موسى کي اسا پنهنجن نشانن ۽ چٽي سند سان گڏ موڪليو الى فرعون وملئه فاتبعوا امر فرعون وما امر فرعون برشيد فرعون ۽ سندس دربارين ڏاهو پر انن فرعون جي حڪم جي پيروي ڪئي جڏهن جو فرعون جي حڪم ۾ كا به سچائي نه هئي يقدم قومه يوم القيامه فاوردهم النار وبئس الورد المورود قيامت جي ڏينهن هو پنهنجي قوم جي اڳيان هوندو ۽ پنهنجي اڳواڻي هيٺ کين ڪاهي وڃي باهه تي آڻيندو ڪهڙو نه بڇڙو آهي اهو ماڳ جنهن تي ڪو اچي سهڙي وأتبعوا في هذه لعنة ويوم القيامة بئس الرفد المرفود اي انن مانن جي کڈ لعنت هن دنيا ۾ به پئي تا قيامت جي ڏينهن به ڪهڙو نه بڇڙو آهي اهو انعام جيڪو ڪهن انعام مارن واري کي ملي ذلك من انباء القران قصه عليك منها قائم وحصيد اي پیغمبر इहे किन ॻोठनि जूं ख़बरूं आहिनि जेकी असां तोखे ॿुधाए रहिया आहियूं उन्हनि मां के अॼु बि क़ाइमु आहिनि ऐं के बर्बादु थी विया आहिनि وَمَا ظَلَمْنَاهُمْ وَلَكِنْ ظَلَمُوا أَنفُسَهُمْ فَمَا أَغْنَتْ عَنْهُمْ آلِهَتُهُمُ الَّتِي يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ مِن شَيْءٍ لَمَّا جَاءَ أَمْرُ رَبِّكَ وما زادوهم غير تتبيب اسان ته متن کو ظلم نہ کيو هو انن ته پان سا پان ئي ناحق کيو هو ۽ جڏهن الله جو حکم اچي ويو ته سندن اوهي معبود جن کي هو الله کي چڏي پڪاريندا هئا انن جي ڪنهن ڪم نه آيا ۽ کين سواءِ بربادي جي ٻيو ڪجهه به نه ڏنائو وكذلك اخذ ربك اذا اخذ القرى وهي ظالمه ان اخذه اليم شديد اي تجو رب جنه ڪهن ظالم آبادي کي پڪڙيندو آهي ته سندس پڪڙ اهڙي ئي هوندي آهي ۽ حقيقت اها آهي ته سندس پڪڙ ڏاڍي سخت ۽ دردناڪ هوندي آهي ان في ذلك لايه لمن خاف عذاب الاخره ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود बेशक उन में हिकड़ी निशानी आहे हर उन ई माण्हूअ लाइ जेको आख़िरत जे अज़ाब खां डिॼे उहो हिकड़ो ॾींहुं हूंदो जंहिं में सभु माण्हू गॾु कया वेंदा पोइ उन ॾींहुं जेकी कुझु बि थींदो सभिनी जे अखियुनि आॾो हूंदो असां उन खे आणण में का घणी देरि न करे रहिया आहियूं
बस इन लाइ हिकिड़ो मुद्दो मुकरर आहे। يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد जंहिं इहो भरिजी ईंदो त पोइ कंहिंखे बि कुझु कुझण जी का मजाल न हूंदी अल्लाह जी इजाज़त खां सवाइ पोइ के माण्हू उन ॾींहुं बदबख़्त हूंदा ऐं के सुठे बख़्त वारा فَأَمَّا الَّذِينَ شَقُوا فَفِي النَّارِ لَهُمْ فِيهَا زَفِيرٌ وَشَهِيقٌ जेकी बदबख़्त हूंदा से जहन्नुम में पवंदा प्यार सां कंदा ऐं सुॾ कंदा خالدين فيها ما دامت السماوات والارض الا ما شاء ربك ان ربك فعال لما يريد اي اني حالت ۾ هو سدائي رهندا جيسي تائي آسمان ۽ زمين قائم آهن باقي جيئن تو جو رب گھري بيشڪ تو جو رب جيئن وڻيس تيئن ڪري سگهي ٿو وَأَمَّا الَّذِينَ سُعِدُوا فَفِي الْجَنَّةِ خَالِدِينَ فِيهَا مَا دَامَتِ السَّمَاوَاتُ وَالْأَرْضُ إِلَّا مَا شَاءَ رَبُّكَ عَطَاءً غَيْرَ مَجْذُوذٍ سُٹھے بخت وارا سو جنت میں ویندا ائی اوہے اوتے سدائی رہندا جیسی تائی آسمان ائی زمین قائم آهن باقی جیہ تونجے رب جی مرضی اڑی بخشش ملندن جیکا کدی بھی بند نہ تھیندی فلا تک فی مریت مما يعبد هؤلاء ما يعبدون الا كما يعبد اباؤهم من قبل وانا لموفوهم نصيبهم غير منقوص پوء اے نبی تو انن معبودن بابت کہیں بھی شک میں نہ ہوج جن جی اوہے پوجا پیا کن उहे त रुॻो ईअं था पूॼा कनि जीअं अॻे संदन अबा ॾाॾा कंदा हुआ ऐं असां संदन हिसो खेनि पूरो ॾींदासूं बिना कंहिं घटिताईअ जे وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ فَاخْتُلِفَ فِيهِ وَلَوْلَا كَلِمَةٌ سَبَقَتْ مِنْ رَبِّكَ لَقُضِيَ بَيْنَهُمْ وَإِنَّهُمْ لَفِي شَكٍّ مِنْهُ مُرِيبٍ असां हिन खां अॻु मूसा खे बि किताब ॾेई चुका आहियूं ऐं इन बाबति बि इख़्तिलाफ़ु कयो वियो हो जेकॾहिं तुंहिंजे रब जे तरफ़ां हिकिड़ी ॻाल्हि अॻे ई तइ थियल न हुजे हा त उन्हनि इख़्तिलाफ़ु कंदड़नि जे विच में फ़ैसिलो कयो वञे हा उहे माण्हू हिन जे बारे में वॾे शक में पियल आहिनि ऐं इहा बि हक़ीक़त आहे त तुंहिंजो रब खेनि संदन अमलनि जो पूरो बदिलो ॾींदो पक ॼाणो त हू उन्हनि जे सभिनी अमलनि खां वाक़िफ़ आहे فَاسْتَقِمْ كَمَا أُمِرْتَ وَمَن تَابَ مَعَكَ وَلَا تَطْغَوْا إِنَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ तंहिं करे ऐं नबी तूं ऐं तुंहिंजा उहे साथी जेकी मोटी आया आहिनि पूरीअ तरह सही वाट ते साबित कदम थी बीहो जीअं तोखे हुकुम ॾिनो वियो आहे ऐं बानप जे हद खां अॻिते न वधो जेको कुझु तव्हां करियो पिया अल्लाह तंहिंखे ॾिसे थो वला तरकनू इला लदीन ज़लमू फतमसकुम नार वमा लकुम मिन दूनिल्लाह मिन औलिया थुम्मा ला तुनसरून ऐं उन्हनि ज़ालिमनि ॾांहुं थोरो बि न झुको न त तव्हां बि बाहि में अची वेंदो ऐं अल्लाह खां सवाइ तव्हांखे को बि अहिड़ो मददगार न मिलंदो न की तव्हांखे किथां का मदद ई मिलंदी وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ ذَلِكَ ذِكْرَى لِلذَّاكِرِينَ ऐं निमाज़ क़ाइम कर ॾींहं जे ॿिन्ही छेड़नि ते ऐं कुझु राति गुज़रण ते बेशक नेकियूं बदियुनि खे मटाए थियूं छॾनि अल्लाह खे यादि रखण वारनि लाइ इहा नसीहत आहे واصبر فان الله لا يضيع اجر المحسنين اي صبر کر الله نیکی کندڑن جو اجر کدی بھی نہ ونجائندو آهي فلولا كان من القرون من قبلكم اولو بقيه ينهون عن الفساد في الارض الا قليلا ممن انجينا منهم
واتبع الذين ظلموا ما اترفوا فيه وكانوا مجرمين پوءِ ڇو نہ انهن قومن ما جيڪي توهان کان اڳو ٿي گذريو آهن اهڙا چڱا ماڻهو پوءِ تي رهيا جيڪي ماڻهن کي زمين ۾ فساد ڪرڻ کان روڪين ها اهڙا ماڻهو نقتاب تڪي تمام ٿورا جن کي اسان انهن قومن مٿان بچائي ورتو هو نہ ته ظالم ته انهن مزن جي کڈھ لڳا رهيا جن جا سامان کين ججارينا ويا هوا ۽ اهي ڏوهاري ٿي رهيا وما كان ربك ليهلك القرى بظلم واهلها مصلحون تنهنجو رب اهڙو نہ آهي جو ناحق آبادين کي برباد ڪري ڇڏي جن ته انهن جا رهاڪو سڌارو آڻ وارا هجن ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين بيشك تنهنجو رب جيڪڏهن چاهي ها ته سڀني انسانن کي هڪڙي ئي امت بڻائي ٿي سگهيو پر هاڻي ته هو جدا جدا طريقن تي هلندا رهندا الا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين اي بھٹکن کان رگو وہی ماڻھو بچي ويندا جن تي تنهنجي رب جي رحمت ٿيل آهي انهي لاءِ ته هن کين پيدا ڪيو آهي ۽ تنهنجي رب جي اها ڳالهه پوري ٿي جيڪا چئي هوائي ته مان جهنم کي جنن ۽ انسانن سڀني سان ڀري ڇڏيندس وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ وَجَاءَكَ فِي هَٰذِهِ الْحَقُّ وَمَوْعِظَةٌ وَذِكْرَىٰ لِلْمُؤْمِنِينَ اي نبي اي پیغمبرن جا قصا جيڪي اسان توکي ٻڌائي رهيا آهيون اي اهي شيون آهن جن وسيلي اسان تنهنجي دل کي مضبوط ٿا ڪريون انن منجھا توکي حقیقت جی جان ملی ایمان آن وارن کے نصیحت سجاگی نصیب تھی وقل للذین لا یؤمنون اعملوا علی مکانتکم انا عاملون باقی جیکی مانو ایمان نتھا آنین انہن کے چئی چھڈ تہ تواں پانجے طریقے تے ہلندا رہو اسا پانجے طریقے تے عمل کندڑ آہوں وانتظروا انا منتظرون نتیجو جو انتظار تمام کریو اسام انتظار پیا کریوں وللہ غیب السماوات والارض والیہ یرجع الامر کلہ فاعبده وتوکل علیہ وما ربک بغافل عما تعملون آسمانن ای زمین جا جکی بھی کچھ آہن سبھی اللہ جے ہتھ میں آہن سب کم ڈاؤں سے موٹن تھا تہن کرے اے نبی تو سندس ہی بندگی کر متسی بھروسو رکھ جیکی بھی تہاں کریو تھا تو جو رب ان کا بے خبر نہ ہے